توں ناامیدی کفر ہے، لیکن اے وی ضرور ہووݨا چاہیدا ہے جو اللہ اگر چند سانساں ݙتن، چند گھڑیاں ݙتن سوہݨے رب نے، اوکوں اللہ رسول دی خاطر گزارو۔ میں آخری ڳالھ عرض کریندا پیاں، ٹائم تھی ڳئے۔ آخری ڳالھ عرض کریندا پیاں، حضرت زندگی دا مقصد کیا ہا؟ اللہ رسول دی فرمانبرداری۔ قرآن فرمیندے، افحسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون۔ میرا سوہݨا رب اپݨی سچی کتاب فرمیندے، تساں اے سمجھدو میں تہاکوں بیکار بݨا ݙتے می، کیا تساں ولا پلٹ کے یعنی مر کے میں رب دی بارگاہ حاضر نہ تھیسو؟ بسم اللہ الرحمن الرحیم، ویل لکل ہمزۃ لمزۃ الذی جمع مالا وعددہ یحسب ان مالہ اخلدہ کلا لینبذن فی الحطمۃ وما ادراک ما الحطمۃ نار اللہ الموقدۃ التی تطلع علی الافئدہ انہا علیہم مؤصدۃ فی عمد ممددہ۔ اللہ فرمیندے، خرابی ہے اوندے واسطے جیڑھا کہیں دی کنڈ دے پچھوں کہیں دا گلہ کریندے۔ اللہ فرمیندے، جے مال جوڑیے، ڳݨ ڳݨ کے رکھیے سی، اے سمجھدے اوندا مال اوکوں بچا گھنسی۔ سوہݨا فرمیندے، نا نا، او ضرور روندݨ والی یعنی رگڑے ݙیوݨ والی جساں کوں سٹیسوں۔ اللہ فرمیندے، روندݨ والی یعنی رگڑے ݙیوݨ والی کیا ہے؟ سوہݨا رب فرمیندے، میں رب دی بھا جیڑھی بݨی ہے می تے پکڑ گھنسی، ٻدھ ݙیسوں لمبے لمبے پلر دے نال، ستون دے نال۔ الذی خلق الموت والحیاۃ لیبلوکم ایکم احسن عملا۔ فرمایا تاں زندگی موت کوں بݨایا اتھوں ویسے تاکہ ݙیکھوں تہاݙے چ چنڳے کم کیڑھا کریندے، اچھے عمل کیڑھا کریندے۔ یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا۔ نہ میں کتھوں کتھوں تہاکوں قرآن پڑھ کے سݨاواں۔ نارا وقودھا الناس والحجارۃ۔ فرمایا ایمان آلو، اپݨے آپ کوں بچاؤ، اپݨے گھر والیاں کوں بچاؤ ہوں بھا کنے جیندا ایندھن انسان تے پتھر ہے۔ آخری ڳالھ کریندا پیا، درمیان ترے چار ذہن چلو آیتاں آ ڳئے، پڑھ چھوڑی میں۔ بالکل آخری ڳالھ ہے، میں 3-4 منٹ دے وچ مکاواں میں۔ حضرت بہلول دانا رحمت اللہ علیہ فرمیندن، عید آلی ݙینہوار میں عید نماز پڑھ کے فرمیندن اپݨے گھر دو ویندا پیا ہامی۔ فرمیندن میں ݙٹھے می چھوٹے چند ٻال ہن، چھوٹے چھوٹے ٻال کھیݙدے کھڑن، عید دی ݙینہوار اخروٹے نال کھیݙدے کھڑن۔ اخروٹ، اخروٹ سمجھدو نا؟ اخروٹ کوں سرائیکی تے اخروٹ ہی آہدن نا، ایویں نا؟ اخروٹ نال فرمیندن کھیݙدے کھڑے ہن چھوٹے چھوٹے ٻال عید دی ݙینہوار۔ آپ فرمیندن ݙٹھے می انہیں ٻالیں دے نال ہک چھوٹا ٻال کھڑے، تھوڑے جے فاصلے تے کلہا روندا کھڑے، اکھیں وچوں نیل ہن۔ میں فرمیندن حیران تھی ڳیا، میں کہ عید دی ݙینہوار ہے، خوشی دی ݙینہوار ہے، اے ٻال کلہا روندا کھڑے، لڳدے انہیں ٻالیں کوں اپݨے نال کھیݙݨ نہ ݙتا ہوسی۔ فرمیندن میں کوں تاں، اللہ والے ہوندے بڑے شفیق تے کریم لوگ ہوندن۔ فرمیندن ٻال دے سر تے ہتھ رکھ تے کہ میرا پتر، خوشی دی ݙینہوار ہے، عید دی ݙینہوار ہے، تیکوں نہیں کھیݙݨ ݙیندے نا، کوئی مسئلہ نہیں، ڄل میرے نال، تیکوں میں اخروٹ گھنا ݙینداں، اخروٹ تیرے اپݨے تھی ویسن، توں کلہا کھیݙیں۔ فرمیندن میں جو ایہا ڳالھ کیتی می نا، ٻال نے رتی لال اکھ کر تے میکوں ݙیکھے، ݙیکھ تے آکھے، کیا اساں کھیݙݨ واسطے پیدا تھیوں؟ ٻال کوں پتہ لڳ ڳیا اساں کھیݙݨ واسطے پیدا نہیں سے تھئے۔ ٻالیں دے ݙاݙے کوں پتہ نہیں چلیا، نانے کوں پتہ نہیں چلیا۔ ہائے، محبت خصومات میں کھو گئی، یہ امت رسومات میں کھو گئی۔ رسماں کھا ڳئن ساکوں۔ ڳالھ لمبی نہ تھیوے، 2-3 منٹ کیونکہ مکاوݨی ہے۔ حضرت بہلول دانا رحمت اللہ فرمیندن، میں ولا پچھے می، میں کہ میرا پتر پچھے اساں کتھ واسطے پیدا تھئے سے؟ اللہ والے دے چہرے بڑے نورانی ہوندے سی، سبحان اللہ، چمکدار چہرے ہوندے، ݙیہدے جی خوش تھی ویندے، بلکہ اللہ والا ہوندا ہے جیکوں ݙیکھ تے رب یاد آ ونڄے۔ ہک تعریف ہے نا صوفیاء دی، اللہ والے جیکوں ݙیکھ تے رب یاد آ ونڄے۔ او آپ دے چہرے دی چمک نورانیت ݙٹھی ہے، وجاہت ݙٹھی ہے چہرے دی، ولا پئے ٻال۔ او آکھے سوہݨا تہاݙا چہرے دا نور ݙسیندے، عام تساں ہی کائنی ہو، کوئی اللہ والے۔ تے ٻجھارتاں نہ ٻجھو، کیا قرآن نہیں پڑھدے رہندے؟ فرمایا نے پڑھدا۔ فرمایا اللہ فرمیندے، وما خلقت الجن والانس الا لیعبدون، اساں جنات تے انسان کوں اپݨی عبادت واسطے پیدا کیتے سے۔ آپ فرمائے میں ٻال کنے ولا پچھے می، میرے پتر توں روندا کیوں کھڑا ہے؟ عید دی ݙیہاڑی، خوشی دی ݙیہاڑی، میری تقریر دے بعد مک ڳئی، لیکن جیڑھا آؤٹ پٹ ہے لڳ رہے تہاکوں سمجھ آ ونڄے، جیڑھا میں سمجھاوݨ چاہندا۔ او ٻال جواب کیا ݙتے؟ او آکھے حضرت، اڄ عید دی ݙیہاڑی، میں جیلے فجر دی نماز پڑھ کے آں، جیڑھی ساݙی بستر تے گزردی ہے فجر، ایویں ہے نا کائنا؟ ایویں ہے یا کائنا؟ ظہر دکان تے، سرکاری بندے دی دفتر اچ، جیڑھا مارکیٹنگ کریندے ہوندی مارکیٹ اچ، عصر دکان سنبھلیندی ہے، بند کریندی ہے، یا چلو ایہا کو عصر دفتر توں آندی ہے، مغرب دکان بند کریندی ہے، عشاء تک روٹی کھاندی ہے تے ٹی وی ݙیہدی ہے تے چاہ پیندی ہے تے ہوٹل تے ٻہندی ہے تے لڈو کھیݙدی ہے تے رات ڳئی۔ تے ٻال آہدے جیڑھا میں فجر دی نماز تے اٹھیاں، نماز پڑھی می تے گھر آیاں، اماں آکھیے میرا پتر، عید دی ݙیہاڑ ہے، اڄ کوئی مٹھی چیز تے پکاؤں ہا۔ میں آکھیا، ٹھیک ہے اماں جان، ضرور پکیندوں۔ اماں آکھے، ایں کر، لکڑیاں چوڑا، لکڑیاں چاوا، لکڑیاں تے کر سے بھا ٻالوں۔ فرمیندے، میں لکڑیاں کٹھیاں کر تے اماں سئیں کوں ݙتے، میں بھا جو ٻالی ہے، بھا نہیں ٻلی۔ اماں پھوکے مارین، بھا نہیں ٻلی، پکھے جھلین، بھا نہیں ٻلی۔ میری ماں آکھے، میرا پتر، ایں کر، بھا نہیں ٻلدی پئی، چھوݙے، چھوݙے تے سمجھدو نا، چھوݙا درخت دا، تساں میرے کنے زیادہ بلکہ سمجھدے ہوسو۔ چھوݙے چاوا، چھوݙے۔ فرمیندے، میں چھوݙے کٹھے کیتے می، میری ماں پتھر کوں جو رگڑیے تے چھوݙیاں کوں بھا لڳی، پوری لکڑی کوں بھا، بس ہیں ڳالھ میکوں روا ݙتے۔ بہلول دانا فرمیندے، میں کہنا، پتر، رووݨ والی کیڑھی ڳالھ ہے؟ آکھنے، حضرت، تساں غور نہیں کیتا، بھا پہلے چھوٹی لکڑی کوں لڳی ہے، ولا وݙی کوں لڳی۔ اگر میں ہیں عمر چ مر پیوم، ہیں عمر چ، چھوٹی عمر چ مر پیوم، تے اللہ آکھیا، اے ہوندا تخیل ہے، اللہ ہر چیز تے قادر ہے، اے ہوندا ٻال دا تخیل ہے۔ بھئی اللہ فرمایا، مجرمیں کوں بھا نہیں پکڑیندی، بھئی پہلے انہیں چھوٹے کوں سٹو تاکہ ہنیں کوں لڳے تے ولا وݙے کوں لڳے، میرا کیا بݨسی؟ میکوں ہیں چیز روا ݙتے، ہیں چیز تڑپا ݙتے۔ اللہ اکبر۔ حضرت بہلول دانا فرمیندن، میں پچھوں میں کہیں کنے ٻال کیندا ہے؟ میکوں آکھن سی امام سجاد رضی اللہ تعالیٰ عنہ دا پوتا ہے، حضرت امام باقر دا بیٹا ہے۔ اللہ اکبر۔ میں آکھیا واقعی اے ڳالھ کوئی عام ٻال نہیں کر سڳدا، رسول اللہ دا شہزادہ ہی ڳالھ کر سڳدے۔ تاں کہ اٹھو یار، اے دارالسلام دا مدنی ماحول تہاݙے سامݨے ہے۔ الحمدللہ ثم الحمدللہ، بلال ٻیٹھے ہن، بخت علی بھائی ہن، قاری بلال صاحب ٻیٹھے ہن، ناصر دیگر ٻیٹھے ہن۔ میکوں بعض اسلامی دے ناں نہیں وی آندے، بعض آندے وی ہن۔ یار، اپݨے آپ کوں چنڳے ماحول نال، چنڳے دارالسلام دا تے الحمدللہ ہݨ تاں دارالسلامی صرف تہاکوں دین تک نہیں محدود رکھو، تہاکوں دنیا نال ݙیندی پئی الحمدللہ۔ ہݨ تے بی ایس آنر دارالسلامی کرویندی پئی الحمدللہ، دارالمدینہ دارالسلامی کر، اپݨے ٻالیں کوں